میں تساں کی بایا سا تھوڑا جہا پٹرول پیو۔ دانی بھائی پٹرول ڈیزل آلی سا گل کری رہے، جسے اساں کوئی گڈی آں، موٹر سائیکل آں، ٹرک آں، بس آں، کہ پٹرول بہت ہے، چلائی جاؤ ہے۔ میں مدد تساں پیو تے تساں وی ٹرک بنی جاؤ، کوئی تساں کی وی جڑا دوڑنے نی عادت پئی جائے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ہوسو ہے، خوش باش ہوسو ہے اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو ہے۔ میں راشد شبیر، تساں تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کے اندر۔ تے اج نے دن کرنا جی آغاز۔ سب سے پہلے تساں کی دسنا جی اج نا موسم۔ کشمیر نا موسم اج جڑا ہویا نا جی بڑا ہی ٹھنڈا ہویا ہوا۔ دھند پئی وی ہے تے بڑی ڈاڈھی دھند پئی وی ہے۔ اے سورج نے تے سورج ماما ہوری باہر نکلنے نی کوشش کری رہے، پر دھند انہاں کی نکلن کونی دینی پئی ہے۔ سورج نے درمیان اور دھند نے درمیان مقابلہ چلی رہیا کہ کیڑا مقابلہ جتسی ہے۔ کدے سورج اپر جانا تے کدے دھند اگے جائی رہی ہے۔ دھند سورج نے اگے آئی جانی تے سورج دھکا ماری نا دھندے کی اگے پچھے کرنے نی کوشش کری رہیا۔ تکو ہے ہن جتنا کن ہے۔ کیا؟ یہ سویرے سویرے کیا میرے کو یہی دیکھنے کا ہے کیا؟ باقی اساں تکنے سو ہے سارا گراں، او تک نظر اچھنا، ایک ادھ گھر نظر اچھنا پیا تساں کی اے دکھ۔ تے اج تساں کی گراں نظر وی نہیں اچھن گیا، کیونکہ دھند لیسی ہے تے پھر جائی تے گراں نظر اچھی جاندا۔ باقی ہن سورج تھوڑا پکھی رہیا، ہن تساں تکنے سو اے تھوڑا ہن زیادہ نظر آئی رہیا۔ دھند جیڑی ہے نا جی، او ہن ہٹنی پئی ہے۔ او پار تساں کی دور ککراں نے بوٹے وی نظر آئی رہے سن، نیچے دھند پئی وی ہے تے اپروں او نظر آئی رہے۔ اتھوں اے پتہ چلنا کہ جی دھند پینی نا جی، او نیچے ہی پینی ہے، اپر کون پینی ہے۔ اے ویکھی کنو، اگے اے ککر نظر اچھنے سن، ہن اس تو دور او گھر ہے، اتھے ہن اساں کی بوٹے شوٹے جیڑے اتھے آئے نا جی، او اساں کی نظر آئی رہے۔ یعنی کہ دھند جیڑی ہے نا جی، او ہن ہٹنی پئی ہے۔ سورج اس طرح رہیا نا، تو دھند جلدی ہٹی جاسی ہے۔ تے باقی ہن جلنے آں نیچے، ناشتہ وغیرہ کری کنے، تب تک دھند جیڑی ہے نا جی، او وی ہٹی جاسی ہے۔ 1 hour later. جی ماڑے دوستو، فائنلی ناشتہ کری تے میں آئی گیا جی باہر۔ دھند جیڑی پئی وی نا جی، او اسے طرح پئی وی ہے، سٹل اجے ختم کونی ہوئی ہے۔ سورج جیڑا ہے سی نا جی، او وی ہن دھندا وچ صحیح ڈبی گیا۔ اگے ول نظر اچھنا سی تے ہن اے تساں تکو نا، ہن پتہ ہی کون لگنا ہے سورج ہے سی ہے یا کون سی ہے۔ مین کہ دھند جیڑی ہے نا جی، او جتی گیا سورج سوں، سورج گرم نہیں ہویا۔ تے باقی اے دا بوٹا ہے، اس نے اپر تساں کی چیک کراں۔ ہائے ہائے ہائے۔ اے اتھا تساں تکو، تساں پانی نے قطرے وغیرہ نظر آئی گئے ہوسن۔ پتہ اس طرح چلی رہیا کہ بارش ہوئی ہے، بارش، سخت بارش ہوئی ہے۔ اتھا تساں نہ پتہ لگا ہوسی ہے، اے تساں چیک کرو، پتراں پر۔ اتھا صحیح صحیح پتہ لگی جاسی ہے کہ واقعی اوساں نے قطرے پے ہوئے، کوڑے نے قطرے پے ہوئے جی۔ اے صاف کیتا ہے، ادھروں میں صاف کیتا ہے، اے پانی تساں تکی سکنے ہو جی کہ کتنا زیادہ کوڑا اتھا پیا آیا۔ باقی ساڑیاں بکریاں، او وی ناشتہ کری رہیاں، بلکہ میں نا ناشتہ مکائی رہیاں۔ ادھروں کوئی رہی جانے، اے ذرا پتر جیڑے نیچے لگنے سن، اس وجہ سے انہاں کھادے نہیں ہے۔ باقی بھکھیاں ہوئیاں تے ایہہ کھاسن ہے۔ ایہہ کھاسو نا؟ ہاں جی، کھاسو ہے۔ اے ہن سردی چ باہر آئیاں۔ اندر وی انہاں کی بندہ زیادہ دیر نہیں رکھی سکنا، اندر رکھسو ہے تے جگہ ظاہر ہے سجی ہونی ہے، تے اتھا بہنے قابل وی نہیں ہونی۔ اے دا ایک بکری آ جی، او اس طرح چھوٹا بچہ، او جا ہن ناشتہ کری رہیا، کھائی تے پی رہیا، انجوائے کری رہیا۔ باقی ہے بہری تساں تکو جی، بہری وچوں کھل شل کڈی تے ہی کھانی ہے۔ اے وی آخنی ہے بوٹیاں کھاساں میں، اور کچھ کھانی وی نہ۔ تے باقی کل جیڑا میں کم کری رہیا ساں، او کم اسے طرح سٹل پیا ہوا ہے، مکیا نہیں ہے۔ ادھیاں پھانٹاں میں ٹوکیاں سن، او اتھے رکھیاں سن، ہن چائی تاں او گیاں اٹھیاں۔ تے باقی ادھیاں رہی گئیاں، اے اج مکانیاں ہیاں، کیونکہ چھوڑساں نا تاں اے پھانٹاں پھر گڑی بنی جاسن، تاں پھر بعد اے ٹکنی وی نہیں ہون گیاں۔ اے دفعہ ٹکی شکی رکھیاں ہوئیاں، اسے ٹکی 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 نا تے اے اساں ڈھیری بنائی اوڑساں۔ تے باقی اساں کنک نی صورت حال تکی کنو جی، کنکا بڑی کافی اوس پئی گئی نے۔ اے ویکھی کنو تساں، ہتھ میں نے فل سجی جانے آ، تساں تکی کنو۔ سردیاں نے سیزن تے دھنداں نے سیزن چ ایہا سسٹم ہونا ہے۔ باقی ہن ماڑے پیر جیڑے ہیں جی، او وی صحیح سجے وے۔ اے ویکھنے ہو سو تساں، پیر جیڑے ہیں جی، او وی صحیح سجی گئے۔ باقی ہن اپنی جگہ جلنے آں، پھانٹاں نے کول اتھے بہنے آں، تے پھانٹاں کی ٹکنے آں، تے انہاں کی ختم کرنے آں۔ A few moments later. جی ماڑے دوستو، فائنلی اس ویلے میں پہنچی آیا جی زمان چوک نے ایریا وچ۔ اتھے اساں تکو نا دھپ نکلتی ہے، موسم جیڑا ہے جو بالکل صاف ہے، چاہ شام نہیں ہے۔ تے باقی عوام وی اتھے آئی ہے چاہ شاہ پینے واسطے۔ دھپ تساں تکو نا کسا پکھی دی ہے، دانی بھائی اور چاچا اور بیٹھے ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ، تسی اور سناؤ؟ اللہ نا شکر۔ غائب ہونے ہو، کلے کلے میلے پر پھری آئے ہو۔ کلے کلے کر سب پنج بندے پورے سن، پنج بندے۔ پنج بندے، تساں نے کیا پتہ سیٹ تھئی جی کونی، ماڑی تساں نی قسمت چنگی ہے یا ساڑی چنگی ہے، اساں گئے کونی آں۔ نہیں، انہاں راتی میسج کیتا ہے۔ میکی راتی پہلے میں 50-50 آ۔ تساں کتنے بجے کیتا نے؟ مکی انہاں مالی کوئی 9:30 بعد ہی ہویا ہوسی۔ 9:30 بجے، مکی سویرے شامی 6 بجے کیتا سی۔ تے میں ایک اور ویڈیو بنانی سی، تاں نہ کیا۔ ہاں، اسی پتہ سی ماڑی حالت، میں پھر 50-50 رکھیا۔ ایاں کریو نہیں، آنے باری کھولو، باری کھول۔ باری آنے روڈاں لیٹی ریہنے ہونے ہو۔ آ، پھر حالت ہی آئی ہوئی ہے، ہوئی گئی۔ لیٹی جانے۔ جانے ہوئی گیا پھر۔ کوئی نہیں، کل ٹھیک رہیا پھر۔ جی۔ موسم ٹھیک رہیا۔ میں تساں کی بایا سا تھوڑا جہا پٹرول پیو۔ پٹرول کون پیتا مالے، ہن گڈی روز بہنا ہے، ترے چار دیہاڑی مسلسل پٹرول بیٹھا یا رہنا۔ ڈیزل تھوڑا جہا پیو۔ میں بجھیا آنے، میں پٹرول تو میں ایک دو واری پیتا آ، ڈیزل آنے، ڈیزل پیو نا تو پھر نہیں پیو۔ ڈیزل آنی دیاں پیسے؟ آنی دیو ڈیزل۔ اتھا ہی پیسے عوام نے سامنے۔ انہیں گلاسے پوائی جانا۔ گلاسے کیا کلو یا پٹرول پوائی جانا۔ تو آنا پٹرول پیتا، پٹرول پوائی جانا پیسے دسا سامنے۔ گلاسے میں سکوٹر ہی کڈی آنا۔ ماڑی ایک گل یاد رکھیا، جس بندے الٹی لگنی ہے، ایک چمچ پی اوڑا تے اے نہیں کہ پورا گلاس پینا۔ او ڈاکٹر کول جائی نا پاگلا، تو پٹرول ڈیزل کتھے لینا پیا، کے معاشرے چ ہیں؟ ڈاکٹر کول جاؤ، الٹی لگا، مشورہ دے جی، پٹرول پیو، الٹی نہیں ہونی، الٹی نہیں ہونی۔ ڈاکٹر کول جا، اے مشورہ دے۔ ڈاکٹر کدا نہیں مشورہ دیتا ہے؟ جی۔ ڈاکٹر نے نہیں کدا مشورہ دیتا کہ سن پٹرول پیو، الٹی ہونی ہے تے۔ ڈاکٹر اپنا بزنس بند کران، یہ جیاں مشورے دے تے ہے۔ بھینو تے بھراؤ، جس بندے کی الٹی لگنی، میں پٹرول ایک چمچ پی سکنا آ۔ لگنی ہویا کیا مطلب؟ گڈی چ بہنے نال الٹی لگنی ہے۔ تساں کسے لگنی ہے الٹی؟ نہیں، کئی دفعہ گڈی نہ بجھی تے الٹی ہوئی جانی ہے پہلے۔ ہاں، ہاں۔ اے حال پا۔ تو بہنے اصل صاف رہنا چاہیے۔ پھر میں ہن بل باساں دا سارے بھین بھرا آکھسن رہنے جنگلا چ، تو لتکنے گڈی دا لتکی تے پہلے الٹیاں کرن لگ پینے۔ کیا وجہ؟ میں اے آکھی سکنا کہ جتنا بٹھروئی جنگل ہے، اس تو گھٹ ہی ہوسی ہے۔ ٹھیک ہے، بٹھروئی شہر لگنا پیا، میں تو کوئی شہر ہے نہ، زمان چوک، زمان تے نال چوک۔ زمان چوک کتھے تے بٹھروئی کتھے؟ جی، بٹھروئی کتھے ہے نال ہی؟ اے زمان چوک آ نا۔ کتھے جنگلا ہی رہنا ہے آپو۔ اے نیو آبادی لگے جو دو جنگلی کٹھے ہوئی گئے ماڑے کول اج۔ نیو آبادی لگے جو اتھے ہی جنگل ہے۔ کیا؟ نیو آبادی میں لگے کتھے جنگل آ؟ میں کیا کہتا الٹیاں ہونیاں؟ ہیں؟ میں کیا گڈی تکی تے الٹیاں ہونیاں؟ نہیں، گڈیاں تکی تے کس کی الٹیاں ہونیاں؟ نہیں، تساں آیا نا گڈی تکی میں الٹیاں ہونیاں۔ میں آیا کہ گڈی نہ بجھی پہلی الٹی ہونی چاہیے۔ ہاں، تے بھینو تے بھراؤ مثال تکی کنونا کہ گڈی تے نہ بجھی تے الٹیاں کری انہاں نے۔ تے جے گڈی چ بہنے ہوسن تاں صاحب گڈی پوری بھری ہونے ہوسن۔ میں اگلے ہی آنا گڈی کھلاؤ ہے تے میں آرام سکون نال اتنے گندے تے نہیں بھائی، بندے الٹی ہونی، بندے پتہ لے جانا کوئی تو ملو کیا اے آنے کہ باری کھولو تے جائی تے روڈا پر لیٹ رہے۔ تو کیا ثابت کرنا چاہنا ہے؟ کیا ثابت کرنا چاہنا ہے؟ تو اے گڈی وچ الٹی کرنے، بندے پر الٹی کرنے۔ نہ، نہ، اساں آرام سکون نال نیچے آرام سکون نال یار۔ بھینو تے بھراؤ، کیسے کیسے لوگ اتھا ہے جڑا خاص طور پر ڈڈیال ہی رہنے۔ یہ جو شکوفے، یقین کرو بھینو تے بھراؤ، عجیب جے ڈرامے ہوئی گئے۔ اب بانے بھی آپو ہے تے پھر دوئے رلیے چڑھاوا کرنے ماڑے پر۔ آپو کچھ بیا پٹرول ہے نہ سو کہندا الٹی۔ میں خالی پٹرول نہ کہندا ماسٹر جی، میں تیری سا آ گیا کہ مشورہ دئی تاں مڑی مکری جانا ہے۔ یہ جڑا نال بیٹھا ہونا بھینو تے بھراؤ، اس کی شوگر ہی۔ کوئی دب دیا نا، کوئی دب دیا نا، ایسے شوگر ہائی ہوئی جانی۔ اسی کچھ بائی اڑو تاں بھی شوگر ہائی ہونی۔ روز اس مشین چاہیے ہونی۔ آج میری باڑیاں دے چرچ ویریاں پھرنا تے میری مشین آج ماڑی شوگر لو ہوئی ہے، ہن ہائی ہوئی ہے۔ تو کی نہیں پتا جیڑا بندہ چھانی ہوا جانی۔ کیا؟ شوگر مکی جانا، تے تو تے بانا ہے۔ اگر تو بھائی راشد کی یہ تے میں گل بانا پیا بھینو تے بھراؤ، ہن تساں تکو، چاہ تکو۔ مٹھے بغیر ہی ماڑی ہو تو جی۔ مٹھے تو بغیر، بھینو تے بھراؤ، مٹھے تو بغیر چیک کرساں، مٹھے تو بغیر چاہ نہیں پینا۔ اے سارا بیکری لگا چلو، اتھا فری نی مٹھیائی آ، کھلی ٹھسنا لینا، سب کچھ کھانا، اس سب نے پرہیز کر، پرہیز کر، پرہیز کر۔ ابے ٹھا کیتا۔ ہیں؟ ابا کساں پہلا جو مرضی کھائی جا۔ سچی گل ماسٹر۔ ابے آخیا، یا تہاڈی عمر ہے کھانے پینے نے کھلا کھا۔ ابا یہ آنے ابا نے جو مرضی کسا پہلا کھا، کھلیو نہیں کھانا۔ باقی دانی بھائی پٹرول ڈیزل آلی سا گل کری رہے، جسے اساں کوئی گڈی آں، موٹر سائیکل آں، ٹرک آں، بس آں، کہ پٹرول بہت ہے، چلائی جاؤ ہے۔ میں مدد تساں پیو تے کچھ تساں وی ٹرک بنی جاؤ، کوئی تساں کی وی جڑا دوڑنے نی عادت پئی جائے، اے تے سست ہوئے وی ہو۔ اے نہ میں پٹرول پیاں تے کوئی عوام اتھا اچھا چابی لائی رکھی نہیں ہے۔ جی؟ کوئی نہیں کھڑنا تساں کی۔ تساں کی جس کھڑیا نا، وہ ڈیزل تے پٹرول کولوں سے باسی۔ تساں اس کی وی یہ گل بڑی نہیں، سین کوئی سین دسو سی۔ ہاں، میں اسی آخنا کیا سین ہے؟ ذرا گڈی جیڑی ہونی نا جی، او پٹرول آلی چلنی، تے اساں وی جیڑی چلنے آں، اساں وی پٹرول آلی چلنے آں۔ پٹرول آلی چلنے ہو؟ ہاں۔ شاباش، میں سمجھا تھا روٹی لوگ چلنے، پٹرول آلی چلنے۔ پٹرول آلی چلنے آں۔ اس مشورہ دیتا ہے، پٹرول بہو ہے، تے ٹھیک ہو جاسو تساں۔ بھینو تے بھرو، اللہ اور مخلوق کیسی کیسی پیدا کری ہوئی جیڑی ڈیزل تے پٹرول آلی چلنی ہے۔ یہ عجیب جی، میں تاں میں آخاں کہ انہاں نے اے موٹا کی ہونا جانا؟ تاں میں آخاں موٹا کی ہونا جانا۔ ڈیزل پی تے وی دوڑنا کونی ہے۔ تساں کدے ڈیزل پٹرول پیتا؟ میں نہیں کدا پیتا، میں ڈاکٹر گولیاں ہی کھانا ہے۔ پہلا بندہ، پہلا بندہ مجھے مشورہ دینا، ڈیزل پٹرول کوئی، گولیاں کھانے ہو؟ اساں انجن لوایا وا۔ اساں کوئی انجن سٹارٹ ہونے ہیں۔ ایک تے بھینو، اس طرح کوئی بٹن کتھا لگا ہوا جڑا میں تھوڑا جہا بند کراں؟ سوئچ بند کرنا ویسے۔ بند کراں۔ ایک منٹ سوئچ بند کرو، ٹھک۔ گل اس طریقے دی آ، شوگر تساں کی ہوئے گی ڈاکٹر والے جیاں، شوگر تساں نی کنٹرول نہیں کری سکے۔ تساں ڈاکٹراں نے پر نمبر لا جاؤ۔ نا، ٹیکے لانا پیا، کنٹرول ہی کچھ۔ کتنے سال ہوئی گئے ٹیکے لانے آ؟ 15۔ 15 سال ہوئی گئے، 15 سال ہوئی گئے بھینو تے بھراؤ۔ اچھا، شوگر کنٹرول نہیں ہوئی۔ باقی دانی بھائی ہوراں نی گل بجھو تساں کہ جنگلاں وچ کوئی آخے پٹرول پیو، پٹرول پیو۔ ہن اساں جیسے کہ انجن آنا کہ اسی پٹرول باؤ تے چلائی جاؤ کہ الٹی نہیں ہون گی ہے۔ اساں کوئی انجن آنا جسی پٹرول سا بائی تے چلائی جاؤ۔ نالیاں ہی زنگ لاوا تے پٹرول جائے اندر، اساں زنگ پٹن ہویا تے اساں الٹیاں سنیاں بند ہوئے نا۔ تے انہاں ادھر پاپا ہور ماچس لان دے جا پٹرول میں پیتا ہونا تے اگ لگی جائے۔ کا ہویا تے سڑی جاسو، اگ لگسی نا۔ باقی آنے چاچا ہور آئی گئے۔ کہڑے چاچا ہور؟ اے چاچا کیا ناں نے؟ چاچا مشہور ہستی، ناں بھلی گیا انہاں نا۔ کہڑے؟ او جتھا بلا نکلتی سی، پچھو کو جتھا رہنے۔ بلا نکلتی سی، کتھوں نکلتی سی؟ ادھر کنڈور والی سائیڈ سوں۔ مکی وی نہیں یاد رہی، کہڑی کنڈورا ہے ساڈو، کیا تو کہڑی بلا کڈی؟ او جی راتی 12 بجے اچھنی سی یا بکریاں چیکنی سی۔ پچھے دن ہی آئی سی۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ او جی، او تو اتھے ہی ہوسی نا، پر چاچا آئی گئے نا۔ پورے کشمیر بلا پھری، کسی نہیں پتا۔ جگہ جگہ نکلتی ہے۔ ہر بندے ہی پتا۔ جگہ جگہ۔ بندیاں کی غلط گائیڈ کرنے والے راشد شبیر عرف کماڑا، عرف کماڑا۔ پہلے پوسٹ ہی نہ لائی سی۔ نہ، نہ، میں نہیں لائی ہے، میں نہیں لائی۔ اس سے پہلے لگی ہوئی ہے۔ یوٹیوب پہ کچھ ویڈیو لائی سی۔ باقی آ چاچا ہوری آئی گئے جی، اس ویلے بزی ہے کہ مالے نا بزنس ٹھپ ہویا وا۔ کیا حال ہے؟ اللہ نا شکر ہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ کدھر کدھر رہنے ہو؟ اساں اتھے نے، تساں سناؤ، تساں کتھا غائب ہو؟ میں ایک دیہاڑا کوئی گیا نہیں سکلیا۔ ایک دیہاڑا نہیں، 8 دیہاڑے بعد اج ملے ہو۔ نہ، اٹھے کون چاچا، 8 دیہاڑے۔ سیریس۔ اس تو پہلے ایک دو دیہاڑے پہلے گیا، اگلے دیہاڑے آیا سا اس تے۔ نہ ہونے چاہیے تو ملے ہی کون نا۔ پھر وہ گل آ جانی۔ ملی تو گیا چاچا۔ کونی، کونی۔ اور سناؤ؟ اللہ نا شکر ہے۔ کیا بزنس ہے؟ بزنس اے آ۔ دھپ نکلی ہے۔ دھپ نکلی ہے؟ نکلی ہے۔ ہن سین سوہنے ہوئے نا۔ ماشاءاللہ۔ تے اگے کیا سین ہے؟ اگے سین ہے، آنے تساں، آنے جساں بازار والے پاسے ہے۔